سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانالي بيتساب كميت خوانو كل سلام اكزابيري مسكن بوغني سلامي نسخاتكم هون ببزالكم هو سلامكم بزح ترف كلالي بعلت مرة تسفعية انكو عدما نوشانالي بالسلام مزاخم نيلو معنتي فيديوز خوين كعاني كان زاتري وازلهم وعلنا أي كريئكم مازي أزنيخو نيلو معنتو وعلين تاين خوين نزبل حبيرنا كرينا أوزي حبيرنا من قدك نبغى عزيزة وعلنا ليلو معنتي من قدرنا بيك خونا مزاجا جابيت حبيرنا كنبغى عزيزة مالتيو حبيرنا نبغى عسكرنا مزاجا جابيت نقدي نفس مزاري استسرح جزانا زي تسرح جزا كفر عليه خلز رجل ناسمكم تزرخ لهم بولدهم بحواسكم ببيت السبب بس خوان عين السبب كل خير بمشهد محلاف ليفلز ويس بورسي نزبل حابيرنا كنرئينا مالتيو أنا كبرات حواتيس كعبير بس تخطاتلوون نشانالي حديش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شير نقوركم نغتب براتاتعني بتحتنا يلو أو زي كعا من قدس إن عيني يحسن له من قد يبزعد حزيز حياني هنا صحي من قد بتعمي زي الجزاير وما نشتي وسأزولينا إجرق عزلوا كذا ما خرك الله هنا عدوى مالتي مزاج جابيت عدوى أيزله دا ميكائيل والوقع أنا زله بعد داون حليف كنا بتعم من قد زس لأني بتعم مالتي ترانسبورت روم مخباري وحمسة أرشي إن عيني حسق يعني ردسي للنيكر كون إنها كبرات حواتي مجمرة نوخو أو زي بربرنا أتححنا رأيوا زي بربرة مالتيو نكيلو شو من تميت أرشي الله يا قرا من قدي نمر رواقخ نقرأكم النوزي بربرة جازينا أو زي كمام حواويسنا نبربرة زعفت قمامات بايزوي كاريئكم رأيوا ما زي قرا من قدكم رأيوا عدل علي عسرت حمشت عينت قماماتنا له رأيوا بزي تمزز بحر اللو تسألي مزمور سعدا زمود كيح شجور سعدا شجورتي تقر بربرة أزمارينو زنجبل بتندعي بزح عينت اللو تسمعت زي زوعون تمزز بحر اللو سلسة زعرا بتاع عسرت حمشت عينتنا اتينا له كبرات حواتي سلازي بربرة كت قمتي عينت بربرة أزعاجي كل خالك انت للي حواتي كومنت تصحف هالي نافذ لخنا أزعاجي كل خالك نيخالية دس بزهلكن أسرار حمالتي أبزي عسرت حمشت عينت زين عسرت خلت عينتين زنزول خندق قطع عينت كماماتين سعرا شجورتي كأي شجورتينا زنجبل دومو بحدا يتوقيتو كأي شجورتي سعرا شجورتي وقيتكا يزعتو ناتم بروح سيخات جفعو جفعي خاب بروح سوك أو عتن قطعو مالتيو زرزر قلنا زي أتقالي عسرت حمشت عينت كمامياتي وزين هذه أزمارينو زي سعد أزمود تسألي مزمود أزمود مالتيو يكرتها سمو مالتيو بتشاقن بزح عينت زندق زي عسرت خلت عينت كمام زعتو وأني بتعمي كطعم معاتو يتي زقرطم أي مررن بتعم طعم بربرة أيوس لازم كمسكيرة زجاجي كل أخل كنت لليا أكمل تصحف عليه 09 59 سوسان حدن 59 7 الكن دولالي بربرة الزجاج ريو طحن ريو مد ريو مع ريو كل أخل كن خليه دولالي ويكعب تليجرام ون 09 59 سوسان حدن 59 7 لكم دولوا مالتيو أنا رجع بيت وهي معري نيلو معنتو عليه كاريكم كلهو بربرنا أتححنا مزاجا جابيتنا عن كير مالتيو كده كبرات حواتي يا صرحنا ورارينا بزين نمشوتينا مزاجا جابيتنا خيز لنا بايزوي سخون يكون صراحة كلوكم كله نوجو يصراحة طعم هذا أنا وزيد ساعات كوينك أتري دحر ساعات مسح بريع مساعته ويزخر زلخو مسح بريع مساعته وهي دحر ساعات ولا ساعات بتعم حازيري سلسة ويربعة ساعات كلوهم مالتينا أبزي كينا أنا ون كل خدس هي بلن النيرو صحي نيرو سروحهم سلازم فلبت عمي مزقوات تخامنا من بتعمي يزعل عنه خمزي زخانة بيرو نجار كارك له أسئلة سلمات يزعل نايفة لنا زرجن قديت هاي سلازخانة كيدا مالتيو مسكر كوجن قاد أمين ناتي ناي عمتهاوي نايليز خفالي نيرني أوزي نايليز كندي خفال ولد كلا وريو يبلون نتولو كبرات حواتي ولد أنا يولد ناركي إذا كراخر نيره ودك أيو أبيك المحزي عمتهاوي خفل كلا
ወለደ ለወደ የብለን ክብል ከለኹ ወአን እንታይ ፈሊጠ እየ ክንደዚ ከፊለ ይብለኒ ነይሩ ክንደዚ ግን ከቢሩ ንምንታይ ተቕርሽስ ንምንታይ ክንደዚ መፅኡ ክንደዚ ኮ እዩ ዝኽፈል አልኩ ነው በይጫውጫ ነይሮም ማለት እዩ ለማ አንተ ግን ባዕለይ ክኸፍል ከይደ ወለድ ኣለዎ እዩ ሊዝ ሓዚ ወለድ ኣለዎ ዶ የብሉን ኢልኩም ሕቶ ምልክት ንዝኾነኩም ሊዝ ወለድ ኣለዎ እዩ ዓመታዊ ማለት ያው ዓመት ሓደ ግዜ ሓዚ ንኣብነት ማለት እዩ ب1 مليون أتقلي عدو 1 مليون دحدا ገዚእኹሞ 20% حزي 180 ወይ 200 ሽሕ 20% ተኸፊልኩም እቲ 800 ሽሕ ደሞ ን50 ዓመት በብዓመት እዩ ዝኸፈልዎ ዶ ተን 8 ዓመት ተን 800 ሽሕ 50 ዓመት ዝኸፈላ ብፐርሰንት ወለድ እናወለዳ እየን ዝኸዳ ዝሮ ዝሮ ግን ኣብ ዓመት እንታይ ዝኣክል ወለድ ይወልድ ካብ 800 ሽሕ ንዝብል ኣነዚ ናተይ ወለድ ዝኸፈሉኒ 2400 كفيلة مالتيو 2400 كفيلة ስለዚህ በጣም አነስተኛ አይ በጣም ንሽተንዩ ኣብዚ ሕዚ ግዜ ዕቋር ክትዓቅሮ ተኮይንኩም ኣብዚ አሚጎስ ምናምን ዝበሃል ለው ዚ በዓድዋ ሕዚ ናይ ግልው ማለትዩ ኣብ ዓመት ቢያንስ ናይ ባዓልትኩም ቅርሺ ተጠራቅሞ ካብኡ ከዓ 3400 ሽሕ ገይሩ ይበኩም ከ400 ሽሕ ልዕሊ 40 ሽሕ ወለድ ኣለዎና ብጣዕሚ ክባር እዩ ስለዚ ካብ 800 ሽሕ ካብ 600 ሽሕ ኣብ ዓመት 2500 ወለድ ምሕሳብ ማለት ብጣዕሚ ዳርጋ ብነፃ በልዎና ስለዚ ወለዱ ብጣዕሚ ኣንስተኛ እዩ ካብኡ ከዓ ብዛዕባ ናይ ሊዝ ተዝቀረየ ዕዳ ክንከፍሎ ንኽእሎ ሕዚ ب1 مليون تامريت ندح تجاريتكما 200 شح ቅድመ ክፍያቱ ኮይኑ 800 ሽሕ ደሞ ኣብ ውሽጢ 50 ዓመት በብዓመቱ ዝኸፈልተ ኮይኑ ብፐርሰንት እቲ ዝቀረየ 800 ሽሕ ከፊልናስ ማለትም ክንከፍሎ ንኽእል ዶ ንዝብል እወ ክትከፍልዎ ትኽእሉ ኢኹም ተን 800 ሽሕ የኸፈላሞ ነፃ ትኾኑ ካብኡ ከዓ ንትገዛ በብዓመቱ ሽሕ ቅርሺ ድዩ 2 ሽሕ ድዩ 3 ሽሕ ድዩ ድዩ እንትን ትኸፍሉ ግብር ማለት እዩ ስለዚ 3 ሽሕ ወይ 2 ሽሕ ግብር እንድሕር ትኸፍሉ ኮይንኩም ያው ቲናይሊስ ከፊልኩም ተዘይትውድዎ ይበልጽ ምክንያቱም ኣብዚ ሕዚ ግዜ ነገሮኩም አሚጎስ ዝበሃል ኣሎ ሕዚ ኣብዚ ናይ ግል ድርጅት 400 ሽሕ ወይ 300 ሽሕ ተረቂሕኩም ኣብ ዓመት ልዕሊ 40 ሽሕ ወለድ እዩ ዝወልድ ማለት እዩና 800 ሽሕ ማዕረብ 800 ሽሕ በብዓመቱ ክትከፍሉ እንድሕር ኣዘጋጅልኩም መንግስቲ ነታተን ወለድ 2500 ናብ ዓመት ተኮይነን ብጣዕሚ ቆንጆ እዩ ዳርጋ ብነፃ በልዎ ምንም ዓይነት ወለድ ኣለዎ ግን ይባር ዳርጋ ብነፃ በልዎ ማለት እዩ ስለዚ ኣነ ዝመክር ካፊልኩም ተዘይትወድኡ ብ800 ሽሕ ብ600 ሽሕ ገርኩም ስራሕኩም ተትጀምሩሉ እዩ ዝምረጽ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ስለዚ ከምዚኣ ትመስል ናይ ሊዝ ወለዱ ብጣዕሚ ኣንስተኛ እዩ እዚ ግን ቅድሚ 6 ዓመት ዝተገዝአ ብናይ ሊዝ መልክዑ እዩ ማለት እዩ ኣብዚ ሕዚ ግዜ ግን ሊዝ ብጣዕሚ ክባር እዩ ብልክዕ ደሞ ወለዱ ወሲኾም ما يوسخلن زاد فلتات عمري بلين زين ناي قدم 6 ዓመት ተጫረተ ሊዝ እዩ ማለት እዩ እና ክብራት ሕዋተይ ካብኡ ኸዓኒ በዛዕባ ናይ ስም መዘዋወር እዩ ብናይ መሸጣ ዶ ይበልጽ ወይስ ብናይ ውርሻ ወይ ከዓ ውርሲ ንኣብነት مصبهم وهي مصدقهم تخينو بورسي محلالف እዩ ኣቦ ኣዶ ንውላዱ ዝኾነ ይኹን ዓይነት ንብረት ከውርስ ይኽእል ሓፍትኻ ወይ ሓውካ ወይ ከዓ ማንም ቤተሰብ ክኸውን ይኽእል ካብ ወለድኹም ማለት ካብ ወለድኹም ብላዕሊ ምሳሓብኩም ክኸውን ይኽእል ምሳሓፍትኩም ብቻ ምስ ማንም ሰብ ክኸውን ይኽእል ንሱ ደሞ ብውርሲ ኣይሓልፍን እንታይ ደኣ ብስጦታ ወይ ከዓ ብውህብቶ መልክዕ ግን ክሓልፍ ይኽእል ስለዚ ኣብዚ ናይ ውህብቶና ወይ ከዓ ናይ ስጦታ ተባሂልኩም ክሓልፈልኩም ከሎ ትገዛ ዋጉ ይፈላለዩ ኣብ ውርሲ ግን ዋጉ ይፈላለዩ እቲ ብጣዕሚ ዝቐነሰ ኣብ ውርሲ እዩ ማለት እዩ ኣብ ውርሲ ማለት ቅናሽ ይኾነን መዓት ገንዘብ ኢኹም ትኸፍሉ ግን ካብቲ ቀጥታ ሸያጣይን ገዛይን ኮይኑ ዝመሓልፍ መሬት ወይ ከዓ ገዛ ግን ናይ ውርሲ ይቕንስ እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እና ያው ስለዚ ናይ ውርሲ እዩ ዝቕንስ ካብኡ ከዓኒ ክንደይ ይኽፈል ናይ ስም መዘር ንዝብል ከከም ገዝኡ እዩ 200 ሽሕ እኒሆ 300 ሽሕ እኒሆ ከም ቦትኡ እቲ ቦታ ተራእዩ ቀዳማይ ደረጃ ድዩ ካልኣይ ደረጃ ድዩ ሳልሳይ ደረጃ ድዩ ተባሂሉ መጀመርያ መዘጋጃ ቤት ይርእይዎ መሃንድስ መፂ ይወቕዖ ካብኡ ከዓኒ ብቻ ግን ኣብ ዓድዋ ዝኒሄ ሕማም ብቻ ይኾነን
بقلهم بزح جنزب يطيقها لعلي تحتها يبلغها سب طعمي زليكا بينها هاي كم طيا عيد اللي سيد عز فل سام ساعة زوع السب زخ نجار انت نجار كايمبر بطعمي دخام اللو زي اللي جنزب يمزحتها حنت بيت سبنها بتقري زجمرت تقري يكاديت مجايت ميازيا قنبت حسابه بتقرز جمرت اسكال زحز نفس ما احلفه تنزلك ابزح بروسس يمزم زلانه من تايو جنزل سلازل اليوم ينايق اللي بقى خمزي قبر يزبال قبة جنزك والعسلة جلينا سبت عمي زليك افتبوتا نسو زسرح بيانس خبل كخافيكا دخاب كان بيانس نخيت دكم تخوني خاسة من بحر اللي كان لك عبيت وي معري سبت عمي زليكا جنزب دمو بيانس كاب سلسة شح سكاب كل تميت شح يودكم يزي بوتا يزفول يجن عب قطتا سم مزاري نا أو ناي ورس جن ناي ورس يزقنس بستوسنا ملكو ناي ورس يزقنس إنك فرات حواتي ياو إنكدي بزعباليز كم زي أتمثل ليرا أب بزعباليز رومو سخون حتى تهليكم أكمين تصحف لي لك عبيت ويك معري بدي زي أتمثل ليرا